سي منهنجا ڳالهه ٿا ڪن ته ڪنهن هڪڙي شهر ۾ هڪڙو تمام وڏو سوداگر رهندو هو. سي انهي سوداگر جو واپار ڏورانهن ڏيهن تائين به پيو هلندو هو ۽ ان وٽ مال ملڪيت تمام گهڻي هئي ۽ کيس ٽي پٽڙا پڻ هئا. ٽنهي پٽن جو هر ڪنهن جو پنهنجو سڀاء هو، هر ڪنهن جو اٿڻ ويهڻ به پنهنجو پنهنجو هو. سي منهنجا سوداگر وٽ ملڪيت به تمام گهڻي هئي پر انهيء کان سواء کيس هڪڙي قيمتي منڊي پڻ هوندي هئي. سائين ويا ڏينهن گذرندا، حياتي تي ڪهڙو ڀروسو، اڄ انسان آهي ته سڀاڻي نه آهي. سو سائين سوداگر به هڪڙي ڏينهن راهه رباني وٺي هليو ۽ هن جهان مان لاڏاڻو ڪري ويو. سي منهنجا پيء جي مرڻ پڄاڻان ٽنهي ڀائرن اچي پنهنجي بابا جي ملڪيت ورهائي ۽ سوداگر جي ملڪيت کي ورهائي ٽي حصا ڪري کنيائون. سي منهنجا پيء جي مرڻ کان پوء ملڪيت ورهايائون پر وراثت دوران اها منڊي کين نظر ڪانه آئي. سڀني چيو ته بابي جي مرڻ کان گهڙي کن اڳ به منڊي ته پئي هئي پوء آخر منڊي ويئي ته ويئي ڪيڏانهن؟ سائين قيمتي منڊي جا گم ٿي ويئي ته هر ڪو ڀائر هڪ ٻئي تي شڪ ڪرڻ لڳو پر ڀلا ڪير ڪنهن کي پڪڙي به ڪيئن پڪڙي؟ سائين نيٺ ان منڊي جي ڳولا ڪندي ڪندي هنن اهو فيصلو ڪيو ته هاڻي ڪنهن قاضي وٽ هلجي. سو سائين ويا هڪڙي قاضي وٽ ۽ ان قاضي کي ڳالهه ڪري ٻڌايائون ته اسان جي بابي وٽ هڪڙي قيمتي منڊي هئي پر پوء الائي ڪيڏانهن گم ٿي وئي. هاڻي اسان ٽنهي ڀائرن جو هڪ ٻئي تي شڪ آهي ته هر ڪو سمجهي ٿو ته اسان ٽنهي مان ئي ڪنهن کنئي آهي ۽ انهي نبيري لاء اسان هاڻ توهان وٽ آيا آهيون ته ڀلا اسان جي بابا جي منڊي وئي ته وئي ڪيڏانهن؟ سي منهنجا ڳالهه ٿا ڪن ته قاضي ٽنهي ڀائرن جي گفتگو ٻڌي ڪجهه پل لاء چپ ٿي ويو ۽ خاموش ٿي ويو. پوء ٽنهي ڀائرن کي چيائين، مشڪي کي چيائين، ٿورو کلي مسڪراهٽ چهري تي آڻي چيائين، نوجوانو! اڄ رات جي ماني توهان مون وٽ کائو، پوء ويهي پاڻ ان ڳالهه تي به سوچون ٿا ۽ ان منڊي جي به ڳولا ڪريون ٿا ته منڊي وئي ته آخر وئي ڪيڏانهن؟ پوء پاڻ ۾ ڳالهيون ٻولهيون به ڪنداسين، ڪچهري به ڪنداسين ۽ توهان جي مشڪلات جو نبيرو به ڪيو ويندو. سي منهنجا پوء ٽنهي ٻارن اها ڳالهه خوشي سان قبول ڪئي. رات ٿي وئي. هي ٽيئي ڀائر ۽ چوٿون قاضي ويٺا ماني کائڻ. سي ماني کائيندي کائيندي ڳالهيون ڪندي ڪندي قاضي چيو، ادا هڪ مسئلو اچي بيٺو آهي، تنهن به ڏاڍو منجهائي ڇڏيو آهي، آئون به ڏاڍو منجهي ويو آهيان. ٽنهي ڀائرن چيو ته قاضي صاحب اهڙي وري ڪهڙي ڳالهه آهي جي توهان جهڙي قابل ۽ هوشيار ۽ ذهين شخص کي به کٽڪي ۾ وڌو آهي، ٻڌايو ته سهي، ٿي سگهي ٿو اسان توهان جي ڪا مدد ڪري سگهون. قاضي چيو، هائو ادا، ماني کائي وٺو ته پوء اها ڳالهه به توهان کي ٻڌايان ٿو. سائين منهنجا پوء ٽنهي ڀائرن ۽ قاضي ماني کائي ڍؤ ڪئي هٿ بٿ ڌوئي هاڻ ڪچهري ڪرڻ لڳا ۽ قاضي چيو ته پوء ادا ڳالهه هن ريت آهي ته هڪڙي نينگري هوندي هئي جهڙي هئي سونهن ۾ سوڀيا تهڙي هئي هلت چلت جي ٺاهوڪي. سندس ڪنهن سان نينهن هو. روز هو ٻئي محبتي پيا پاڻ ۾ گڏبا هئا. پريت محبت جون رهاڻيون ڪندا هئا ۽ ائين ڏينهن ڏينهن پٺيان هفتا هفتن پٺيان مهينا ويا گذرندا. ڇوڪري ۽ ڇوڪري هڪ ٻئي سان تمام گهڻي محبت ۾ هئا پر سندس ڇوڪري جي مائٽن سندس مڱڻي ڪنهن ٻئي هنڌ ڪرائي ڇڏي. تنهن ڇوڪري ڀلا مائٽن کي ڇا چوي ۽ وڃي به ته وڃي ڪيڏانهن؟ نيٺ روئي روئي پنهنجي ڏک جو داستان پنهنجي سنگتي پنهنجي سنگتي سان ڪيائين. سندس سنگتي گهڻو ئي خيال ڪيو ۽ ڪوششون ڪيائين پر ڪا به راهه نظر نه آيس. تڏهن کيس چيائين ته منهنجا پرين جڏهن شادي ڪرين تڏهن سهاڳ جي سيج تي ويهڻ کان اڳ مون سان فلاڻي هنڌ ضرور ملجان. بس توکان مان آخري طور اهو ئي ٿو گهران. ڇوڪري سائين پنهنجي عاشق کي پڪ ڏني ته هو سندس چوڻ مطابق هلندي ۽ سيج تي ويهڻ کان اڳ ۾ هن سان ضرور گڏبي. تي زندگي گذرندي رهي، ڏينهن، هفتا، سال گذريا، ڪجهه سالن کان پوء، ڪجهه هفتن مهينن کان پوء نيٺ ان ڇوڪري جي شادي به ٿي وئي ۽ ڄڃ واپس گهر پهتي ۽ ڇوڪري کي سيج واري ڪوٺي ڏانهن موڪليو ويو. تي منهنجا ڳالهه ٿا ڪن ته اها ڇوڪري يعني ڪنوار ڳڻتي ۾ هئي ته هاڻ ڪهڙي طرح سان نڪري جو هو پنهنجي سنگتي سان گڏجي. سي انهي ڳڻتي ۾ هو ڪنوار ڪوٺي جي ڀت کي ٽيڪ ڏيئي هڪڙي ڪنڊ ۾ ويهي رهي. سي ڪنوار نئين نويلي سهڻي ڪنوار ڪنڊ ۾ ويٺي روئي. ايتري ۾ سندس مڙس در کولي اندر آيو. سي مڙس اندر آيو ته هو پنهنجي نو ورني کي سيج تي نه پر پٽ تي هڪ ڪنڊ ۾ ويٺو ڏسي ته اها روئي پئي. عجب ۾ پئجي ويو ته منهنجي سهڻي نئين نويلي ڪنوار پٽ تي ويٺي روئي. سي هن پنهنجي نئين نويلي ڪنوار کان ائين هڪ ڪنڊ ۾ ويهي ويهڻ ۽ روئڻ جو سبب پڇندي چيو ته منهنجي ڪنوار شايد مان توکي پسند نه آهيان تنهن ڪري تون ناخوش آهين مان توسان وياهه ڪري تنهنجي دل کي ڏک پهچايو آهي ڇا تنهن تي ڪنوار چيو ڇوڪري چيو نه نه منهنجي مائٽن جيڪو مون کي گهوٽ وٺي ڏنو سو منهنجي اکين تي آهي اها ڇوڪري ئي ڪهڙي جا مائٽن جي مرضي جي ابتڙ وڃي. مائٽ پنهنجي ڌيء جا دشمن ته ڪونه هوندا آهن. هو جيڪي به ڪن ٿا سندس ئي ڀلي لاء ڪن ٿا. پر شادي کان اڳ منهنجي ڳالهائڻ ٻولهائڻ جو رستو هڪ ٻئي سان هو. شادي کان اڳ هن مون کان انجام ورتو هو. انجام ورتو هو ته شادي بعد سيج تي ويهڻ کان اڳ مون سان ملجان. سو مان انهي ڳڻتي ۾ آهيان ته توهان هن سان گڏجڻ لاء موڪل ڏيندا الائي نه ۽ توهان دل ۾ الائي ڇا سوچيندا منهنجي باري ۾ ته آئون بڇڙي ڪني آهيان توهان الائي مون کي ڇا سوچيندا. گهوٽ چيو بس ڳالهه به اها تون ڀلي وڃ پنهنجي اڳئين پريتم سان گڏجي اچ ان سان ملي اچ مون کي تنهنجي سچائي تي پورو ڀروسو آهي ۽ مون کي اهو به پڪ آهي ته تون مون کان ڪڏهن به دوکو نٿي ڪري سگهين ڇو ته تو مون کي سچي صحيح ڳالهه ٻڌائي آهي هاڻ تون مون سان دوکو نه ڪندين پوء سائين گهوٽ مسڪرائيندي پنهنجي ڪنوار کي زمين تان اٿاريندي چيو ته وڃ تون پنهنجي پريتم سان ملي اچ پوء ته سائين ڇوڪري انهن ئي ڪپڙن ۽ ڳهن ڳٺن ۾ پنهنجي سنگتي سان ملڻ لاء اڌ رات جو ئي رواني ٿي ويئي. رات اونداهي هئي. هو به بتي کڻي ان جي سوجهري ۾ اڳتي پنهنجي سنگتي سان ملڻ ملڻ لاء هلندي رهي. ته چون ٿا ته ڪنوار اڃا اڌ پنڌ مس ڪيو ته رستي تي هڪ چور اچي پڳس. چور هڪل ڪري چيس ته بيهه. ڇوڪري ويچاري بيهي رهي. چور چيس، اهي ڳهه ڳٽا لاهي ڏي، سون زيور سڀ مون کي ڏي. نئين نويلي ڪنوار هيسيل ڊڄڻي، تنهن تنهن عرض ڪري نيرا نيراضي ڪري هٿڙا ادب جا ٻڌي چيس ته ادا چور مان هن وقت پنهنجي پياري پرينء سان گڏجڻ ٿي وڃان. مون شادي کان مون اڄ ئي شادي ڪئي آهي. هي ڏس ويهان جو وڳو شادي جو وڳو اڃا مون کي پاتل آهي انهي وڳن ۽ ڳاهه ڳٽن سوڌو آهيان. منهنجي يار شادي کان اڳ مون کان انجام ورتو هو ته شادي ڪرڻ کان پوء سيج تي ويهڻ کان اڳ مون سان ملاقات ڪجان. سو وڃان ٿي اوڏانهن اڳ ئي دير ٿي وئي اٿم. سو موڪل ڏي ته متان وڌيڪ نه دير ٿئي ۽ جي تو منهنجا هي ڳهه ڳٽا لاهي ورتا ته هو مون تي شڪ ڪندو ۽ چوندو ته تون سيج تي ويهي پوء مون وٽ آئي آهين ۽ هو منهنجي انتظار ۾ هوندو منهنجو پيارو انتظار ڪندي ڪندي هليو نه وڃي ها باقي آئون توسان واعدو ٿي ڪريان منهنجي خاطري ٿي ڏيان ته اتان موٽندي توکي هي سڀ زيور لاهي ڏيندس سي ڇوڪري جي ڪنوار جي اها ڳالهه ٻڌي چور عجب مان پڇيو، ڀلا توکي تنهنجي گهوٽ سنگتي سان گڏجڻ لاء موڪل ڏني آهي؟ ڇوڪري ڪنوار چيو، هائو، مون کيس سموري ڳالهه ٻڌائي آهي، هن جو مون تي پورو پورو ڀروسو آهي ۽ هن مون کي موڪل پڻ ڏني آهي. سي چور چيو ته ڀاڳ واري آهين تون ۽ تنهنجو گهوٽ، مون کي زيور نه کپن. ۽ نه ٻيو ڪجهه کپي. مون کي پنهنجو سڄڻ ئي سمجهه ۽ تون ڀل وڃ، ڪنهن به ڳالهه جو فڪر نه ڪر. چور شرمساري وچان چيو ته تون ڀلي وڃ. سي منهنجا ڇوڪري اتان اتان ٿي اڳتي هلي اچي مقررن تي پنهنجي پرينء سان ملي. ڇوڪرو ڇوڪري کي ڏسي ڪنوار کي ڏسي عجب ۾ پئجي ويو. چيائين مون نٿي سمجهيو ته ڪو تون ايندين. انجام پاريندين. ڪنوار چيو، انجام جو ڏنو هوم، جذبات وس ٿي اهڙا انجام ڪيئي ڏبا آهن، پر پوء حالتن هيٺ مجبور ٿي اهي انجام پاڙڻ مشڪل ٿي پوندا آهن. مون تو بابت به ائين ئي سمجهيو هو. ڪنوار چيس، پنجئي آڱريون برابر نه هونديون آهن، پر توکي گهوٽ، آئون تو وٽ اچي پهتي آهيان، توسان جو واعدو ڪيو هوم. ڇوڪري سائين اتاولي مان پڇيو، بيچيني مان پڇيو ته ڀلا توکي گهوٽ موڪل ڪيئن ڏني يا تون بنا موڪلائي هلي آئي آهين؟ ڪنوار ڪنوار چيو، ڇوڪري چيو، مان بنا موڪلائڻ جي ڪونه آئي آهيان. مان پنهنجي مڙس کي سموري ڳالهه کان واقف ڪري کانئس اجازت وٺي موڪلائي آئي آهيان. ڇوڪري مشڪندي کلندي چيو. تنهن ڇوڪري چيو ته ڀلا ها، توکي تنهنجي مڙس ته موڪل ڏني، ڀلا رستي ۾ ههڙي اونداهه ۾ اونداهه ڏاڀ ۾ توکي ڀلا ڊپ ڪونه ٿيو؟ ڇوڪري چيو، هائو، ڊپ ته ٿيو پر بتي کڻي آيس ۽ رستي ۾ هڪڙو چور به گڏيو جنهن گهه ڳٺا تي ڦريا، پر منهنجي سموري ڳالهه ٻڌڻ بعد مون کي پنهنجي ڀيڻ بڻايائين ۽ مون کي ڇڏي ڏنائين. واھ واھ شاباس آهي تنهنجي گهوٽ کي ۽ واڌايون آهن چور کي عظيم آهين تون چئبو ته مان اهڙو نيچ ٿيندس جو ڪا اهڙي تهڙي هلت چلندس تون منهنجي به اڄ کان وٺي ڀيڻ آهين هاڻ جلد واپس وڃ ۽ گهوٽ وٽ وڃ ائين چئي ڇوڪري ڇوڪرو پٺيان مٽي موٽي ويو ۽ ڇوڪري کي گهوٽ ڏانهن روانو ڪري گهوٽ ڏانهن روانو ڪري ڇڏيائين ۽ ڇوڪري ڇوڪري کي ڀيڻ ڪري ڇڏيو ۽ گهوٽ ڏانهن موڪليائين ۽ پوء اها ڇوڪري پنهنجي گهوٽ سان وڃي ملي. سائين قاضي اهو قصو ٻڌائيندي ٻڌائيندي انهن ٽنهي ڀائرن کان پڇيو ته ادا هاڻي آئون اتي اچي منڌو آهيان ته هاڻي توهان ئي ٻڌايو ته انهن انهن مان گهوٽ چور ۽ سنگتي مان ڪنهن جو درجو وڏو آهي؟ ٻڌايو ته درجو وڏو ڪنهن جو آهي؟ گهوٽ جو، جنهن پنهنجي نئين نويلي ڪنوار کي يار سان ملڻ جي اجازت ڏني، يا چور جو، جنهن ههڙو سهرو قيمتي مال ملڪيت به ڇڏي ڏنو، ڳهه ڳٽا، سونا زيور به ڇڏي ڏنا، يا ان سنگتي جو، جنهن پنهنجي محبوبا سان ملڻ کان وڌيڪ ان کي ڀيڻ ڪري ۽ پنهنجي مڙس سان سٺي زندگي گذارڻ جي اجازت ڏئي ڇڏي. سمجھا ڳالهه ٿا ڪن ته هڪڙي ڀاء چيو ته وڏو درجو گهوٽ جو آهي ادا. قاضي کي چيائين، وڏو درجو گهوٽ جو آهي جنهن دل ۾ پنهنجي ڪنوار لاء ڪو غير نه آڻي مٿس ڀروسو رکي کيس سندس سنگتي سان گڏجڻ جي ملڻ جي موڪل ڏني. منهنجي خيال ۾ وڏو درجو انهي جو آهي. سائين ٻئي ڀاء وري چيو ته ادا قاضي منهنجي خيال ۾ ته وڏو درجو ڇوڪري جي ان دوست جو آهي جيڪو اونداهه ڏاڀ ۽ اڪيلائپ جو موقعي جو ڪو به فائدو نه وٺي سگهيو ۽ ڪنوار کي ائين ئي گهر ڏانهن واپس وڃڻ ڏنو ۽ نئين نويلي ڪنوار کي ميندي رتن هٿن کي هن ڪجهه به نه ڪيو ۽ هن کي ائين ئي پاڪ پويتر پنهنجي مڙس ڏي واپس موڪلي ڇڏيو. ٻئي ڀاء ائين چيو. سائين ان تي ٽي ڀاء رڙ ڪئي ۽ چيائين نه نه وڏي ۾ وڏو درجو ته چور جو آهي جنهن هيڏا سارا قيمتي زيور ڇڏي ڏنا. قاضي سائين ٽنهي ڀائرن جا رايا ٻڌي چيو قاضي چيو ته وڏو ڪير آهي ان بابت الڳ الڳ رايا ٿي سگهن ٿا پر توهان کي پنهنجي پيء جي منڊي جي چور جي تلاش هئي سو توهان جي پيء جي منڊي توهان جي ننڍي ڀاء جنهن چور کي ئي وڏو درجو ڏنو آهي تنهن ئي کنئي آهي ان ۾ ڪي به جدا جدا رايا ٿي نٿا سگهن سي قاضي جي ان فيصلي تي ٽئين ڀاء ڪنڌ کڻي هيٺ ڪري هيٺ ڪيو ۽ چيائين ته ادا هائو برابر غلطي مون کان ٿي آهي برابر بابا جي منڊي مون ۽ بابا جي مرڻ کان پوء يڪدم کڻي لڪائي ڇڏي هئي. پوء سائين ٽئي ڀائر قاضي جي سياڻپ کي ڏسي کيس داد ڏيندا پنهنجي منزل طرف روانا ٿي ويا ۽ چور جي منڊي چورائي هئي ٽئين ڀائر تن ان منڊي جي رقم جو برابر حصو پنهنجي ڀائرن کي پڻ ڏنو ۽ پوء اهڙي طريقي سان هو ٽئي ڀائر پنهنجي زندگي خوش خوش طريقي سان گذارڻ لڳا. سي منهنجا اميد آهي هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. هن قسم جون وڌيڪ ڪهاڻيون قصا ٻڌڻ جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا ۽ فيسبوڪ پيج کي فالو ڪندا. دعائن ۾ ياد رکجو. الله حافظ.